بسیاری خواهرها مراجعت میکنند که شوهرامو با زنهای بیگانه با زنهای شوهردار با تلفن صحبت میکنند. اینه برادر میگه که من در مهاجرت زنم با دیگه مردکا صحبت میکنم. من چیکار کنم مثلا؟ اگه زندگی با خودش یک تازگی داره، زندگی با خودش یک عفت داره، زندگی با خودش یک ننگ داره، ناموس داره. بعد مردک هم برادرای عزیز و خمی ایمان خودش یک غیرت هست. در داروخانه شفافرما داروی گیاهی از اختیار شده هستند برای بزباله شدن، خراب شدن، برای درد پوچه، میون در ریوماتیسم و دیگر غیره ها و همچنین روغن سیادونه تازش میباشه خلاد نجیم. حدیث پیامبر است که بعد از مرگ همه درد دواهای رو کرده تازه‌اش شما میتونید دسترس کنید. مایداش هم هست روغن سیادونه را و همچنین سمیمون هست و دیگر غیره ها هست. ان شاء الله با باری کامل میتونید از داروخانه شفافرما فرمایش دی و همچنین میتونید به یه بشکه هست حجامه میکنن بعضو اما وقت زنگ زنی انشالله که خدمت دهید. خمی ایمان خودش یک غیرت هست. برای همین هیچ وقت برای مرد مسلمان این طاقت بگیم یا این اجازت ندادن که زنت هر کاری که کردن بگیره برای مقصد تا اهمیتش نده پرواش نکن تم برای با مثال قطعی از زن دیگر کارو بارتا کردن بگی. این هم راه نداره. حتی بین همو در برنامه های روسی نگاه میکنیم، همو یک برنامه ازمین هست کو، یعنی وقتی که مردکش قطعی یک زن دیگر معامله میکنن همو را مقصد وقتی درک میاوه و آگاهی پیدا میکنن در حال رفته مقصد در مراجعت میکنه و از نیکای همون مقصد ایزکسی همون خودشا بیرون میکنه. یا وقتی زنش به همین کار دست میزنن مردک حتی اونها مردمی که اونها مسلمان نیستن همونو دم طبیعت همونو دم همین چیز برداشت نداره. برای همین در این حالت شریعت رخصت تون میده. اگر همین زن اسلام میشیدگی باشد یک خطا کرد مقصد یک کمبودی کرد، اگر بگم من خطاگیم در اقرار کردم و مردک مثال یا الله در توبه و ندامت میکنم همین کار تکرار نمیشود حق داری ببخشیش. یا که اگر بگوی نه اکم من را نمیبخشم من مثال با این زندگی نمیکنم اینش هم حق داری. استاد درباره رفع الیدین فهمونید. میگه درباره رفع الیدین فهمونید. مقصد رفع الیدینش برادر عزیز همو طریق نمازهایی که اگر اهمیت داده باشین هر یک وقتی که نیت میکنن الله اکبر میگن دستاشون برابر کتف میکنن روی سینه شون میبندن پیش ای رکوع رفتن با یعنی ای رکوع میخیزن الله اکبر میگن رفع یدین میکنن رفعش برداشتن یدین دو دست برداشتنی دو دست. برادرای عزیز در اطراف این اگر چند حدیث های پیامبر هست لیکن برای ما و شما که پیروی ای مذهب حنفی داریم برای ما ضرورت بر این نیست. یعنی بدون رفع یدین طریقی را که ما و شما از حدیث ها خواندیم که بی رفع یدین پیامبر ما نماز خواندن. حتی در حدیث ها در بعضی حدیث ها آمده است که حدیث مسلمه که پیامبر گرامی من کردن ای رفع یدین که چرا شما مقصد دستاتون در نماز رنگ همون دنب اسب ایغر میگیم رنگ همون رو برداشته و میپرتویم. یعنی معناش همه که در این نماز باید آرامیش داشته باشه شما هم آرامیش را گم میکنید. لیکن برادرای عزیز باز میگویم که میلش کدام مذهبی هست کدام رویه هست رفع یدین میکن کردن گیرن. ما هیچ وقت در نسبت او یگان گمانی بدم نمیکنیم سخنی بدم نمیگیم. ولی من همیشه تبلیغ تشویقم همین است که برادرای عزیز امروز که مردم تاجیک ما پیروی از مذهب حنفی داریم ما به رفع یدین میخونیم.
ما را همون ترتیبی که با حدیث ثابته که الله اکبر میگه میبرداریم و زیر ناف ما میبندیم و همون طریق نمازی که میخونیم همین هم با حدیث های پیامبر ثابته. خب استاد در اسلام چند فرضه؟ این خیلی نیست در اسلام چند فرضه. می شود که نماز فرضه، می شود حج فرضه، روزه فرضه. بینین حلال خوردن فرضه، حلال گشتن فرضه. اکی را حساب کرده نمی شود. فرضای الهی بسیار هم برادر عزیز. خب آیا امکان دارد که انسان نیکبخت یا بدبخت بدن خود را داند؟ نه، امکان ندارد. هیچ کس نمیداند که اون نیکبخت یا بدبخت. همه این علمش پیش الله هست. غیبه برادر عزیز الله میداند. زیرا نمو سعادت و بی سعادتی را زمانی که ما 4 ماهه میشویم الله همون ملائکه را امر میکند که بنویس مقصد. در برابر آنی که رزق ما را می نویسد، در برابر آنی که اجل ما را می نویسد، یعنی چی مقدار حیات ما را می نویسد، در برابرش بدبخت نیکبخت بودن ما نمی نویسد. برای همین که ما آگاهی نداریم، ایرا الله مهربان خودش می داند. استاد جان در حق دانشجویی که در خارج تحصیل میکنند دعای خیر کنید تا با سری بلند با وطن برگردیم. تمام دادرها و خواهرای ما که بیرون از جمهوری امروز تحصیل میکنند و برای خدمت این مردم، این ملت، این وطن در همون ملک ها الحال تحصیل دارند، خداوند دانشاتون در خیر و برکت، در عمرهاتون هم خیر و برکت، الله عمر درازتون بده. با همون مقصودهای نیکی که رفتین که آینده بیم خدمت کنیم، خدای مهربان شما را موفق و الله مهربان هر جا باشین در پناه رحمتش نگهتون دار. آمین یا رب العالمین. گفته است که چقدری که شیطان برای گناه کردن آدم کوشش میکند، آیا ملائکه هم برای گناه نکردن آدم کوشش میکنند؟ نه. اینجا که شیطان اینها مقصد یک حالتی بود که وقتی الله او را از درگاهش پیش کرد او تصمیم گرفت. آخی او در پیشش همین مقصد گذاشت که من فرزند آدم گناه را زینت میبخشم، مقصد در چشمش نیک نشان میتم و او را مقصد به همین گناه چکار میکنم؟ به همین گناه پایبندش میکنم. ولی مقصد ثواب و ترغیب کردنش اینها همه نزد الله های، این از نزد ملائکه نمیشود. برای همین انشاءالله بگیم که خدای مهربان هم گناه را آفرید هم ثواب آفرید، ولی ما فرزند آدم عقل داد، دشمن ما هم نشان داد که همین شیطانه. برای همین کدام میشه که انتخاب کنیم؟ الکی ما عقل داریم، ما الکی میدانیم که با گناه را انتخاب کردن حالمون چی میشه و با ثواب انتخاب کردن حالمون چی میشه. یعنی انتخاب اینها در ما و شما هست برادر عزیز. اینها با ملائکه و با اینها بستگی ندارن. خب در وقت عوض کردن لباس بدن کسی را بینی طهارت میشکند؟ طهارت نمیشکنه که گناهگار میشه. اگر یک نفری را مثال بدنش، یعنی مرد از زیر ناف تا زیر زانوش سطره، اگر از زیر ناف تا زیر زانو یک مردک اگر هم خیلی امکانیتی دیدن باشه و نگاه کنی طهارت تو نمیشکنه، لیکن ترک فرض میکنی با نگاهی کردگیت گناهگار میشه. استاد من یک زنم صاحب 3 فرزند، در حقم تهمت های زیاد میشود. در کار تهمت هم میکنن که حتی فکرش رو نمیکنم. در خانه هم هستم یا در کوچه همراه فرزندانم میروم، حتما از پشتم گپ‌های بیهوده میگویند. چی کار کنم؟ از پشت همین کارهایم چندین بار قصد خودکشی کردم، ولی به خاطر فرزندانم نتوانستم. آیا یگان دعایی هست که من خونم از این مشکلی رها یابم و گوید من چیکار کنم با این مردم؟ خواهر اگر خودکشی میکردی حرام میمردی. اینجا خاطر فرزندان نه، خاطر الله را پیش رو بیار.
айтуда оишаи модармо покдоман буд, ӯро тӯҳмати ба зино карданд. ҳоло ки агар тамоми занҳои рӯи олама ҷамъ кунӣ, хоки пои оиша намешаванд. ӯро тӯҳмат кардану шумо мақсад аз ин халос меёбед. ҷунунӣ мегӯ ба ҳар кас аз гумони нек бар сар даст мемоланд, ба дастам аз кӯлои нахваташ сӯзан шавад пайдо. дар рости ҳар касе гумони нек мекунам, хизмат мекунам, ҳатман аз ҷониби амно зарар зиён мебинам. аку дунё ҳамин хел шидааст, хоҳаро бародаро, ки дар ҳаққи ҳар кас гумонҳо вайрон шидагиаст. гумонҳо ки вайрон шидагиянд, майлаш охир бине ки барои оишаи модармон ҳамон рӯзҳое ки тӯҳматш кардан рӯзи кам вазбин буд. барои ҳамин ин чизҳода хоҳаро ҳеҷ вақт ҳамин тоза бошӣ парво накун. лекин агар айб дошта бошӣ ва аз пуштат ки гап зананд, хай аку модоми кореро ки кардем бояд ҷафоша бикашем. не ки беайб бошӣ, ҳеҷ аҳамият натиҳ. худои меҳрубон иншоаллоҳ ҳамеша ҳаққа боло мебарад. бобои ҳоҷӣ марде ки дар муҳоҷират аст ба хотири зану фарзандаш, вале занаш бо телефон бо дигар мард суҳбат мекунад. бо ин гуна зан ҷоиз аст ки зиндагӣ кард? духтари холам аст, намедонам бо ӯ чӣ кор кунам. ин масъалаи доғи рӯз. бисёри хоҳаро муроҷиат мекунанд ки шавҳаромон бо занҳои бегона, бо занҳои шавҳардор бо телефон суҳбат мекунанд. инаи бародар мегӯяд ки ман дар муҳоҷиратам занам ба дигар мардакҳо суҳбат мекунам, ман чӣ кор кунам? аст аку зиндагӣ ба худаш як тозагӣ дорад, зиндагӣ ба худаш як иффат дорад, зиндагӣ ба худаш як нанг дорад, номус дорад. баъд мардакам бародарои азизу ками имон худаш як ғайрат аст. барои ҳамин ҳеҷ вақт барои марди мусулмон ин тоқата бигем ё ин иҷозата надоданд ки занат ҳар коре ки кардан бигирад, бара мақсад ту аҳамиятш натӣ, парвош накун, там бара бо мисол қатъи аз зани дигар кору борта кардан бигӣ. инам роҳ надорад. ҳатто бин ҳамо дар барномаҳои русӣ нигаҳ мекунем, ҳамо як барномаи измен ҳаст ку, яъне вақте ки мардакаш қатъи як зани дигар муомила мекунад, ҳаморо мақсад вақте дарак меёваву огаҳӣ пайдо мекунад, дарҳол рафта мақсад дар муроҷиат мекунаву аз никоҳи ҳамо мақсад айзакси ҳамо худша берун мекунад. ё вақте занаш ба ҳамин кор даст мезанад, мардак ҳатто онҳо мардуме ки онҳои мусулмон нестанд, ҳамунодам табиати ҳамунодам ҳамин чиз бардошт надорад. барои ҳамин дар ин ҳолат шариат рухсаттон метавад. агар ҳамин зан ислом мешидагӣ бошад, як хато кард, мақсад як камбудӣ кард, агар бигӯям ман хатогим да иқрор кардаму мардак мисол ё аллоҳ да тавбаву надомат мекунам, ҳамин кор такрор намешавад, ҳақ дорӣ бибахшиш. ё ки агар бигӯӣ не аку ман инро намебахшам, ман мисол бо ин зиндагӣ намекунам, инштам ҳақ дорӣ. аллоҳ қибатҳомона ба хайр кунаву имономона бо саломат нигаҳ дорад. салому алайкум ва раҳматуллоҳ.